اللہ الرحمن الرحیم۔ بھینو تے بھراؤ، سنگیو تے بیلیو، دنیا نے جس جس کونے چ رہنے ہو، اللہ تعالیٰ تساں پر رحمتاں برسانا رہے۔ اج آئے جی اپنا شہر، پنڈی شہر، پرانا شہر، تے سب تو میں پہل اس مارے آیا کہ اساں نا پچھے ایک بورڈ ہے بینک روڈ پر، تے اس کی میں تکیا، میں آکھیا اے وی ایک ہسٹری ہے۔ تے بندے کھلتے اتھے، تے یار ملی گئے اپنے۔ تے انہاں نال گپ شپ لانے آں، تکنے آں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ صاحب، ٹھیک ہو؟ اساں آئے ہیں جی پنڈی نے کوئی تکنے مارے تے میں آکھیا اتھی شروع کریے، بورڈ نال سلسلہ۔ تے اوپر کیا تکنے؟ اوپر تکنے بڑی ماکھی لگایا، بڑی مکھی نا۔ اچھا۔ اے تک میں تساں پئی ماکھیاں نی خوبی اے ہونی کہ اے جے پھل اچھا تلا ہونا نا، اے آپو کھا گئے۔ ہن اے آپو کھا گئے اور اے انہاں نی خوراک ہے۔ سردیاں جڑا پالا ہونا نا، اے ماکھیاں، ماکھی جڑا نالا ہونا جی تے کھا گئے۔ اس واسطے اے تاں تکڑے پے ساں، اے اپر تساں کی اے دسنا تاں پیا کہ تساں اتھے گئے سو تے دسیا کہ یار اجے وی بازارے چ بوڑے نا بوٹا تھیا۔ اس اپر ماکھی وی لگنا۔ ماکھی اجے وی لگنا، لانے آلی نہیں۔ لانے آلی مکی گئی، اگے پچھے۔ اے اس تک لا کے میں کم از کم کوئی 1000 ایک روپے کی زیادہ نہ بچ۔ بابا، اس گل نہ کرو۔ ایک گل چنگی ہو، سہ آئے ہو، جڑی پہلی چیز دیکھیو کیڑی ہے؟ مٹھی ہے۔ جس کا ذکر قرآن مجید وچ۔ بے شک، بے شک۔ مٹھاس نال کم شروع ہے۔ پر یہ تکیا کسا پہلے، پہلے افضال بھائی تکیا سا۔ انہاں اساں کی دسیا۔ اے خطہ پٹھوار نی جڑی ساریاں سوں وڈا جڑا میسج ہے نا، وہ یہ ہے کہ مون بھائی جس طرح آکھیا نا، مون بھائی، کہ ماکھی سوں کم شروع ہویا، اسی طرح مٹھا خطہ، مٹھی بولی، مٹھے لوگ، یہ اساں نی پچھان ہے۔ تے اللہ نی مہربانی نال اساں نا پہلا شاٹ ہی جڑا ہے وہ تساں تک کے نو کہ ماکھی نال ہویا۔ تے اے مٹھے مٹھے لوگ اتھا کھلوتے، اے جڑے نظر سلونا سی چنگا بڑا لگنا، لیکن مٹھاس جیڑی ہے، وہ اساں نے خطے نی پچھان ہے۔ کیوں قیصر بھائی؟ بالکل جی۔ بالکل۔ اس کی عمر دسو جی کیا ہوسی؟ اے بجارت، اے بجارت ویسے ہے۔ بجارت اپنے بندے جڑے تکنے والے سنگی بیلی دسو یارا، سارے پنڈی نے او تکنے پے ہوسو۔ دیکھو جی، اے بورڈ کتنی پرانی ہے؟ 60 نا تے میں ہن آیا لاواں، تے میں تے اس ایڈا وڈا ہی تکیا۔ وڈا تکیا۔ تے تو اتھا کیا پتہ کوئی کول گچھیا، کسے کول پچھیا تے کوئی پتہ لگے۔ یہ اساں انہاں پر چھوڑنے ہیں نا، اپنے سنگیاں بیلیاں پر۔ دسو جی، تساں کمنٹ کری کے کہ اس نی کتنی عمر ہوسی، کتنا پرانا درخت ہے؟ میں ایک گل ایڈ کرنا چاہنا کہ کسی بھی جائی نی جڑی پچھان ہونی نا، جس طرح صدر ہے اساں نا، اساں او پچھے چائنا بوٹ ہاؤس پہ تکنے سے۔ چائنا بوٹ ہاؤس پاویں اونرشپ بدل جلے، پاویں دنیا جڑی ہے او کتنی بھی ماڈرن ہو جلے، اتھے جس طرح پلازے پہ آنے اس طرح آنے، میں انہاں لوگاں کی اپریشیٹ کرنا چاہنا جنہاں اساں نی جس کی ہیریٹیج آخنے ہو، ٹھیک ہے، ثقافت، اے بوڑ نا بوٹا اساں نی ثقافت نا نشان ہے۔ اور اساں جڑے ہاں، او اساں نی بچپن سو جڑی میموریز ہیں نا صدر نیاں، اس وچ اے بوٹا اتنی امپورٹنس رکھنا کہ جس لے تساں صدر وچ وڑنے ہو تے تساں اپنی پہچان محسوس ہونی۔ جنہاں لوگاں اس کی سیو کیتا، انہاں دی میسج یہ ہے کہ اے پورا صدر بدلا چھوڑا ہے، اے بوٹا کدھرے نہ جان دے۔ اچھا، ہن مزے دی گل ہے۔ ویسے اساں شاباشی دینے۔ بالکل جی، اپریشیٹ کرنے ہیں بہت زیادہ۔ اور تکو ہن اگر قیصر بھائی پچھے والے پاسے مڑن، تے تساں نی one of the oldest place we have, market کہہ لو، آج دی دکاناں نے سامنے۔ یہ بہت پرانیاں دکاناں۔ شیخ احمد دین اینڈ گوز اور ایک کراچی۔ ایک سال پہلے میں، مگر میں کپڑے نہیں۔ بالکل۔ Since 1939. آئے تو بہت پرانی۔ شیخ، نال ہے 1939 والے۔ ذرا جی اگے اچھو تے تساں گکھڑ پلازہ تکائیے۔ جڑا جس ویلے اتھے کچھ بھی نہیں نہ ہونا سیا۔ جیڑی نویں ترین جیڑی ایڈیشن سی، او گکھڑ پلازہ سی۔ ہن جس بچے جڑے نا، او ذرا جی گل ہونی، او بحریہ نکل جلنے، ڈیفنس نکل جلنے۔ تے اساں جس ویلے نوجوان سے ہم سدھے آنا گکھڑ پلازہ آنا۔ تے اے بھی ایک بریک ڈانس یاد ہے؟ بریک ڈانس کرانا۔ بریک ڈانس یاد کیتا سی اساں۔ پیر صاحب اس ٹائم جڑا ہے، وہ اگر ویڈیو سن سکدا ہے، اساں نی طرف جڑی ریپرزنٹیشن کرنے ہونے سے، وہ زاہد بھائی کرنے ہونے سے۔ کسی ہلن نہیں دینے ہونے سے۔ کوئی بندہ نہ۔ کیا بات ہے۔ زبردست۔ اچھا، ہن اتھے بینک روڈ تے جی ایک بڑی چسکے نی چیز ہے، جیڑی اساں سارے نی مشترکہ پسندیدہ ہے۔ او جو کیڑی چیز ہے؟ میں انہاں آکھیا، that is my favorite۔ میں دس سکنا کہ کریم نا سموسہ جی۔ واہ جی، کیا بات ہے۔ اس جی کرسٹ کوئی بھی نہیں بنانا۔ اس کا ایک شعر بھی ہے۔ اچھا۔ کریم نا سموسہ، انج جس طرح پیار، بچے واسطے پیار نا بوسہ۔ بچہ آپ پایا۔ رائے صاحب، تساں یہ بنایا بھی ہونے۔ شعر جڑا ہونی نہ سنے۔ رائے صاحب، تساں کو میں یہ پوچھنا کہ اساں جس لے، تساں پتہ ہے اتنے عرصے تو باہر رہنے پے، تے جدوں بھی مڑنے آں، اساں کی کوئی تبدیلی کریم نے سموسے نہیں ملی۔ کیا تساں سمجھنے ہو کہ اج بھی کریم نا سموسہ وہی ہے جڑا؟ سموسہ تے بالکل وہی ہے۔ ہاں۔ صرف انہاں دکان تھوڑی جی بدل چھوڑی، ہن ذرا انہاں اس کی رینوویٹ کر کے ذرا اپ گریڈ کیتا، پر چیزاں اسی طرح۔ ماشاءاللہ۔ بہت ساریاں چیزاں، انڈسٹری، بہت ساریاں چیزاں بدل گئیاں بلڈنگاں، پر کچھ پرانیاں بلڈنگاں اجے بھی تک ہیں۔ دل کرنا کہ ذرا اپنی الگ لینا نہیں، چوہانا نہیں۔ ہاں، چوہان گورنمنٹ۔ چوہان والی تک نو، او مک چوہان تے میں کھانا دکان مکا دے، تک کوئی رفیق جمیل، ہاں، وہ اندر بابو محلے۔ بالکل، ہاں۔ بابو محلے تو کوئی پرانا ہے، ایک وہ رشید سویٹ والا نا، پھر انہاں نے کوئی محلے چ کباب بھی بننے ہونے سے۔ بالکل۔ وہ انہاں نے رئیس نے تکے۔ رئیس نے تکے۔ رئیس صاحب بھی تو مر گیا۔ ہاں۔ تے بچے اس نے کم ٹوریا، جمیل سویٹس والا نا اجے تک۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اساں دے دور وچ اسی ساجد سویٹ ہونی سی، ہاں، وہ اجے تھے ہی۔ وہ بھی آ۔ ہن اتھے ایک بریڈ میکر جو بنایا ہے، سموسے انہاں نے بھی بڑے لاجواب۔ ہاں، بہترین، نو ڈاؤٹ۔ اچھا سہیل بھائی۔ بڑے بڑے برانڈ اتھے ملسن تساں کی، ہر برانڈ مل جاسی۔ اچھا۔ ہاں، یہ بالکل۔ ذرا وکھرا جہا دسنا پیا۔ ایک نواں ماڈل ہے۔ کیا بات ہے جی، پینکر تساں جڑا نا۔ یہ جی شیپ میں کدے نہیں پائی۔ اساں کی یہ آنے نویں شیپ ہے۔ ہاں۔ یہ نویں شیپ ہے نا جی، اج کل چورس آئیاں نا۔ اچھا، میں نے گوٹھا نا پتہ ہے، جتھوں سارے صدر کی اینکا سپلائی ہوتی ہے۔ اچھا۔ پچھے ہی ہے۔ پچھے دکان ہے کوئی۔ قیصر صاحب، تساں اپنے چہرے نے مطابق تساں کیا سمجھنے ہو کہ؟ ہاں، تو ایک بات نہیں، ریگولر رہے بہن۔ یار، یہ دساں گا کتنے کا ہے؟ 350۔ شکر ہے جی، اینکا نی پرائس ڈالر نال ہی۔ It's old model. منسلک۔ اولڈ ماڈل۔ شیشہ بھی رکھا ہوا ہے جی، تکو تساں شیشے چ۔ وہ چھوٹی ہے۔ چھوٹی ہے نا، تہاڈے منہ نے حساب نال، اساں نے منہ ہن جڑا نا، وڈے ہوئی گئے۔ آپ بھی وڈے ہوئی گئے۔ وڈے سر سرداراں نے، وڈے پیر کماراں نے، کماراں نے۔ چلو جی، ٹھیک ہے جی، بڑی مہربانی جناب، بہت بہت شکریہ۔ اتھے، ہاں، بالکل، وہ یاد، ڈاڈھے یاد کرانے۔ تے نال ہی نوائے وقت، نوائے وقت آلے ہن اس طرح بعد چلے گئے۔ اچھا۔ سارے اتھے ہی اخباراں نے کٹھے ہو گئے۔ یہ کیسٹاں نا ٹائم یاد ہوسی تساں کی۔ بیٹ ہے، یہ ہلے بھی موجود ہے۔ It's more modern now. بالکل، بالکل۔ پہلے کیسٹس تساں ٹھیکا جانے سو تے کیسٹاں آنے سو۔ کیسٹاں آنے ہونے سے، کیسٹاں، بلکہ گھروں گانے لسٹ بنائی ہونی سی، گئے پری کدے۔ اللہ دی قسم ہے۔ میں کہ میں بچیاں کی دسی کیسٹ، تو انہاں کی نہیں پتہ سی کہ چیز۔ ایک ہی چیز۔ وہ کیسٹاں والا دور گیا جی، ہن تے۔ وہ کیسٹ تساں کی یہی پتہ ہوسی کہ نیل پالش نال جوڑنے ہونے سی۔ ہاں، ہاں، وہ بھی بڑی ٹیکنیک سی۔ ہاں، بالکل، بالکل۔ ماشاءاللہ۔ اتھے یاد ہے، اتھے سارے جڑا وے، کوئی نہ کوئی ڈیک تے جاکت جڑا کوئی کالج نا ذرا جڑے زیادہ ڈانس والا گروپ ہونا سا، اساں نے نال ہونے سے تے خیر مامون رانے نال نے تے زیادہ تیز سے، اساں تھوڑے جہے بٹے سے۔ اچھا۔ نالے ڈر لگنا سی کوئی بڑا آ رہا تے اے نہ ہوئے اتھا تے بام بیٹ ہونے۔ وڈے، وڈے، وڈے سارے تے جلنے سن، دل ہی ہے، ٹانگیاں تے بہ کے، دن تھا، تھا، ہے۔ نہیں، اساں واسطے تے ڈر سے آنا جی، اساں تے نہیں، نہیں، ویسے اساں نا بڑا ٹف۔ بچیاں کی جس طرح ہن آزادی ہے نا، او ہن تو بڑا۔ اساں ہر ویلے اج نی عمر تک اساں کی تکنا پینا کہ کوئی اساں ایسا کم نہ کریے جیڑا او کسی کی ہاں، ہاں، گلاں نہ اچھے۔ دل آزاری کرے۔ نالے نماشاں تو بعد اساں نے دور سے گھر اچھنا۔ گھر آنے نا، نماشاں تو پہلے گھر آ رہو۔ نماشاں رہی ہی نہیں۔ آرڈر پکا سا کہ بالکل۔ ہن تو نماشاں رہی ہی نہیں۔ ہن اساں نماشاں ویلے نکلنے ہیں۔ ہن نماشاں، ہن اساں نی سویر دیگری سکول نا یونیفارم عزیز گارمنٹ۔ عزیز برادرز جی، عزیز برادرز جی۔ پرانا جی سکول یونیفارم جڑا سارے کنے سے۔ اے عزیز پرانا علاقہ ہے جی، یہ بینک روڈ نا سکول یونیفارم اور ہے نال جڑا ہے۔ آرمی سٹور ہونا سا۔ بالکل سارے اوہی بیٹھے ہلے وی جی۔ بس اتھوں صرف ہے نوائے وقت ہے، بلڈنگ جیڑی ہے نویں ہو گئی۔ اے نوائے وقت نی بلڈنگ ہے، اے نوائے وقت نی بلڈنگ سی جی، اے ہن جیڑا باٹا آلے آ رہے اتھے۔ تھوڑا جہا پلازے شلازے، الجنت مال آ گیا، کوئی چین ہے۔ اے یار تے شیخاں دی ادھر ہونے سی، شیخ مشہور ادھر کی ہونی سی شیخاں دی۔ اچھا، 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 اچھا۔ ہن اے جیڑی ہے نا، بس تک لوگ سارے، اے نویں بن گئی، ایک کریم ہوٹل پرانا رہ گیا تو پھر سامنے بلڈنگ پرانی۔ اے تساں کھلانے ہیں نہیں سموسے کریم نے۔ اساں وی گلگت بلتستان ڈرائی فروٹ تھا، پہلے یاد ہے یونیک بیکر۔ او یس، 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 یس۔ اے مکائی چھوڑے نے یونیک۔ اے ہن جی ایک سال ہویا، پہلے تے کوئی تھری ایڈیٹس گورنمنٹ نے بنایا، ہنے بناتا ہے۔ نال یاد ہے برگر ایکسپریس؟ برگر ایکسپریس بن ہونا سی، ہاں، بیسمنٹ۔ اور اس کا ایک اپنے مخصوص ذائقہ سا اس نے، پیٹی نا۔ سنگیو، برگر ایکسپریس یاد آیا، کوئی نہیں، میکڈونلڈ ہن جلنے آں تساں، کے ایف سی تے پتہ نہیں کیڑی کیڑی چین کھلی۔ اے وی تکے ہن پرانیاں بلڈنگاں چ بلڈنگ ہے۔ اے وی پرانی ہے جی، ہاں۔ اس دے نال جان گارمنٹس، او ہالے وی تھلے جان ہے۔ اے انگلش شوز ہی کافی پرانا ہے جی۔ اے سنگی ہن جی میرے۔ اچھا، اچھا۔ اس طرح تھلے یاد ہے انگلش شوز والے نے کوئی حسرا، کون آئس کریم والا؟ اچھا، زندگی پہلی دفعہ کون آئس کریم تک کھادی سی جی، اس کونے چ ہونا سا۔ ایتھے کھلنے ہونے سی، بالکل ایتھے، بالکل، بالکل۔ اے او جگہ ہے جی۔ 77 اور 78۔ سر، 77، 78 وچ پہلی دفعہ کون کھادی، اللہ نی قسم ہے، بڑا بسکٹ سا سمجھ لگنی پی سی۔ کھاواں۔ کھاواں کہ سٹاں؟ سٹاں۔ ویسپا صاحب، والد صاحب کول میں تے مامون دوئے آئے سے۔ اے وی کوئی مارچ اپریل سا نا۔ تسلیم کی کون تے کھا کے جو سمجھ نہ لگا بسکٹ، یو نو، کھانا ہے کہ سٹنا ہے۔ نویں نویں انٹروڈیوس۔ اے اوہی ہے نا جی، اوہی جگہ ہے نا جی۔ ہن اے کشمیری چاہ نے جاکٹ نال ہی اوپر پاسے چلے گئے۔ اچھا، ادھر اگے نال چلے۔ مڑی اچھا، انہاں ایکسپینڈ کیتا سا افضال بھائی، سہیل بابا، اے پھر سکڑ گئے۔ بنڈل کیوں سکڑ گئے نا؟ پچھالی بھی انہاں بنایا سا، آئی تھنک پراپرٹی نی جیڑی ہے نا، او جیڑی ویلیو ہو گئی نا، کہ چھوٹا موٹا جس طرح او کمپٹیشن۔ ہاں، اے نال انہیں پتہ ہے اساں نی سگنیچر جگہ ہے، بلکہ انہاں کولوں اے سوال بھی اساں کرنا چاہیے اگر کوئی انہاں نا شروع ہویا نا کہ بھئی۔ اوور ٹو یو۔ اے پرانی دکان یاد ہوسی جی تساں کی، سگریٹاں شگریٹاں دی، سگریٹ کھوکھر۔